ملاکڙو ڪير نه ڀڃي، اڃا سائين سندرو ڪري پيو، سائين جي مل ضروري ڏسنداسين. ملاکڙو ڪير نه ابا، ڇورا اندر ڪير آوا، سنڌ پوليس جا ڇورا اندر پيا ڦرن. مل ڪرڻ ڏي. ابا سائين سندرو ڪر پر ملاکڙو ڪير نه ڀڃي، مھرباني ڪري. اڃا رائمون ٻايون ۾ اڃا رائمي منھنجي مل رھيل. هدف جي واهه، سخت مقابلو. اسان پاڪ آرمي ۽ ٿورائتا آهيون جو اسان جي ملاکڙي ۾ پهتا صاحب جن. ملرسو هيڏا آيا شاهه دادلو شيدي آ خشڪ هڻ هڻ هڻ، اهو منهنجو شاگرد استاد خوش، هڻ ٺوڪيس خبر پيس. هي ڀٽائي تي مقابلا ڪندو آصف، مان آصف خشڪ آهيان، کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ وڙهه. دوستو هتي ايترا خشڪ آهن قسم.